گوک ءِ سرا یک جو استیں گوسکے مردانی کرا چہ بزور اور 40 جو استیں۔ پورا باں۔ نوں سیا کہ پورا بوتاں، نوں آہیا آئی گوکاں زکات بر۔ گوکے بو یا 29 گوک بو، آیا زکات بر نے۔ اگاں یکے کرا 30 گوک بو، تاں 39، 2 سال بہ بیت تاکہ 59۔ وقتے کہ 60 گوک بوتاں۔ واجہ دگہ یک حدیثے استیں کہ معاذ ابن جبل ءَ چہ کہ اللہ ءِ رسول یمن ءَ راہ دنت تو گوشی کہ 30 گوک ءِ سرا یک جو استیں گوسکے مردانی کرا چہ بزور اور 40 جو استیں گوک ءِ سرا یک جو استیں گوکے بزور۔ تقریباً ہمے حدیث ایشی شرح بکن ہم۔ جی، حدیث ءِ تہا ہستیں کہ معاذ بن جبل رضی اللہ عنہ بیان فرمانی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم منا یمن ءَ راہ دا۔ جی۔ بیان فرمائیں کہ ألا آخذ من البقر شيئا حتى تبلغ 30، فإذا بلغت 30 ففيها عجل تابع أو جذعة، حتى بلغ 40، فإذا بلغت 40 ففيها بقرة مسنة۔ معاذ بن جبل رضی اللہ عنہ بیان فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم منا دیم the یمن ءِ نیمگا زکاتانی در کنگا۔ بیان فرمائنت کہ گوک تا ہما وقتا تک تاں 30 ءَ سر نباں، آہان تہا ہچ زکات مزوراں۔ یعنی یک مردمے کرا 29 دانہ گوک بو، آہی گوکاں زکات بر نے تاکہ 30 ءَ پورا باں۔ نوں 30 ءَ کہ پورا بوتاں، نوں آہیا آئی گوکاں زکات بر۔ یک ہنچیں کسانیں گوکے کہ آہیا سالے پوریں، مثلاً ٹابے گوشاں یا ہمے مثلاً سالے یعنی پورا بہ بی۔ گوسکے۔ ہو، گوسکے مثلاً گوست تقریباً یا سالے یا بلکیں کمتریں، آ گوکا سالے پورا بہ بی۔ کلکیا نریں گوکے بی شر یا مادگینے بی شر، بلے یکے بکشی وقتے کہ آہی گوک 30 ءَ سر بوتاں۔ اور ہمے وڑا تاں 39 ءَ، بلے شرط ہمشیں وقتے کہ 30 ءَ سر باں پدا سالے پورش بہ بی۔ جی۔ اے نہیں مثلاً مرچی 30 ءَ سر بوتاں ہمے روچا زکاتش بر۔ 30 ءَ سر بوتاں پدا سالش پورا بو، نوں شانا یک گوکے شانی زکاتیں گوکانی، آ گوک کم از کم عمر 1 سالے بہ بی۔ تاکہ 39 ءَ۔ جی۔ وقتے اگہ 39 ءَ ہم یکے، وقتے کہ 40 ءَ سر بوتاں، گڑا ہنچیں گوکے زکات بکشی کہ آہیا 2 سال، یعنی دتانی کتا۔ جی۔ اور ہمے وڑا ہر 30 ءِ سرا یک گوکے کشگی ایں کہ آئی عمر 1 سالے بہ بی، ہر 40 ءِ سرا یک گوکے کشگی ایں کہ آئی عمر 2 سال بہ بی۔ مثلاً یک مردمے کرا یک گوکے بو یا 29 گوک بو، آیا زکات بر نے۔ اچھا۔ اگاں یکے کرا 30 گوک بو، تاں 39 ءَ آیا یک ہنچیں گوکے زکات ءَ کشگیں کہ آئی عمر سالے بہ بی۔ یکے کرا مثلاً 40 گوک بو، آیا یک ہنچیں گوکے زکات کشگیں کہ آیا 2 سال بہ بی تاکہ 59 ءَ۔ وقتے کہ 60 گوک بوتاں، پدا دو گوک زکات در بکن، ہر یک گوکے عمر سالے سالے بہ بی، تاں 69 ءَ۔ پدا کہ 70 بوتاں، نوں 70 بوتاں، چہ 70 ءَ ما دو جاگہ مثلاً کنیں، 40 یک جاگہ، 30 یک جاگہ، 70 بوتاں۔ 30 نانی واسطہ 1 سال والا گوکے بکشی، پدا اے 40 نانی واسطہ 2 سال والا۔ ہمے وڑا مثلاً تو روان کہ مثلاً تاں 120 ءَ تو برو، وقتے کہ تو 120 ءَ روئے، اگاں 120 ءَ تو سے سرا بہر کنے چار باں، یعنی چار گوک بکش، ہر یک کی عمر سالے سالے بہ بی۔ اگاں تو اے سے جاگہ بہر کنے، مثلاً سے جاگہ اش کنے، گڑا 40 40 ءَ جنان اش کنے، سے باں، یعنی سے گوک بکشی، ہر یک کی عمر 2 2 سال بہ بی۔ جی۔ یعنی اے چیزاں مردم بزن، گوکے زکات کشگ آسان ایں۔ جی۔ ہر 30 دانہ گوکا یک گوکے زکات ایں کہ آئی عمر سالے بہ بی، ہر 40 ءِ سرا یک گوکے کہ آئی عمر 2 سال بہ بی۔